لوفر موزيم أما بالعسر تخلت خفل زمن بنجوز فيليب كالاي نمشجنا تحسي وستهنت هنساي نيرو نجرجن أما بالعسر تربعت خفل زمن نجوز تشارلز راعي اتهنت از سحب سلازي خونه فاريسوك سرح له بموال بعسر شدش سمنين كلتن دقي مخسرح جيروا دحرز دما نينقصوا بيت سو حدقتات قمطلو فقاد توهيو حدقتات قمطلو جميرم دحرنا وحصان حيت او 1791 عام تمرت دما ازو موزيم من حزب خفت خوينو ازو موزيم نويح عمتات زوصره بزحات وقاز زحلفن زي تدفرن موزيم ينيرو نجرجن نزو موزيم نزرفو سبات ازي منم مالت اينرن لوفر موزيم قدم 1911 أقوى فرنجي بوزح زفلات موزيم اينرن او حدا مشتجن حدا فيلجين زبها السواي نبت موزيم سراتنيا مسيلو بمئتاو ناي موناليزا سئل ساريقي خيد نجرجن ابت ساعتتي موناليزا ترى ليوناردو دافنشي الساعة سئل امبر كم تحجب بمليونات زقوبنيوا تفلاتي السئل اينرتن بزح تفلات سلا زي نغرت دما نعيسران شوعتن ساعتات كم تسرقتو ناي تفلتن نيرو أبو تاخم زي اللامس استوعلون تولو داليم كراخوا يخالون دحر كل التعامتات جن فيلجين زخشت عبزو ساعات تاريخيا دحر زاقات عمزونيو نام موزيم تمليسات أتولى عبزنا برا الساعات تساري أسترخ السيد تواهلو بزحساب كوكوبنيان كفلتان زجمرة زاقات عمزجن نموناليزات رايزي خونس نلوفر موزيمون عبي تفلاتنات نخرج كبز حق زاقات عميو أزي حج زي دما أحد عمت تراي كاب شو مليون سوات نموناليزا خريو نولوفر موزيم يعتو موناليزا تسريعة كابت ملس حدا خفل الزمن حليفوايو نجرجن لوفر موزيم حجون نتقع زقالصو وسنتنا يدحنات جيجاتات نيروموا لوفر موزيم نخالي جزي بخمي كم تسرقة بزرزر حاويرنا نرى اتو موزيم أخلات حلوتي نوروم ناي أسانسرات شجرون نيروا ناي ماي فساتن كالوت بزحات شجراتون نيروا نجرجن بشللت النت مقنعت إذا خلو تساقا زفتها أكالاي نارن حدا نجر كساب زفتر تكمت عسترت تشعتا 3 ساعات نينجوه لوفر موزيم تخفيتو نايدح النت فتشاتاتون كمت له مودي كايد نيرا نايت موزيم حلوتون 3 فرعان مسكونة بونا خساتي وزو عد ساعاتسو حدا مسال الزعانة مكينة يمز أب معراو كفال نايت موزيم داوي بالمو كلتا ناي كونستراكشن كدان تخدون السبات ناقالا يدور نايت موزيم يديبو دات منقد زحالفو منقدنياتات ناي كونستراكشن سراح السراح زي اللومبر كالي ناقر زفتر زي لسلزي مسلام نبمد منقصاقاسهم يعوصدو نايت موزيم حلوتقن أفت موزيم زفتر زي ناقر ذريلو بايتاي نهرن منم عينت ناي سيكوريتي كاميرا ونسلزي نهرا كتراتوري خولو منيرم أبت زدي يقولو زنور خابز نهرا كاميراون نابستا صحات بوتامبر نابتم سوات زريعي نهرن سلازي اتم سرقتي منم كيتنا قحلهم ناي فرنساي نقصاو بيت السو زودي مقايد تاتن ناي لوفر موزيم كباراتا أحنا بزرقو لقال رأتهم 3 كلتان مسكونة دما نابتوش تخفالة موزيم زوستد مسكوت بغرايندر بسي عام آتيم لوفر موزيم تاريخاو هنس أسلا زخنا تحديثو كسر حق سلا زي فاكد تقيت زكا لاخل مستوات أي تقد أمالو نيرو أزي دما انتم سراتي بقاليلو بغرايندر نخواس عوا حقي زوام 3 مسكونة اتم سراتي بمسكوت نفتوش تخفالة موزيم مئاتو ني حدقا قزي دوالون كسوع جميرو نجرجن حلوتة الموزيم أبينا كفالة الموزيم سرقتي كاير كمزلو خفلتي خالو إذ دما نتوم سراتي توساخ قزي خرخو حقي زوام 3 مسكونة دما ناوش تاتيم اتم حرقتاتن مقايزتاتن زقومتو ديسبلاي مسار جميرم عاوز نور قومنيتون ذكاير زلو نجار كردوم سلات جمرة حاجز كسوع جميرم حلوتة الموزيم جن ببوت وتوتاتي نامي تخونتات نمقود سطارون طعم وحداتهم 15 حلوت تراي منير عرس زدما مسارح تعطوا يخون كلهم انتم حلوتي هزون ممرحن زلو نجر نمكتال نمبر مسارح نزحزو ليواتات نمقفات زخل سلطنا زوسري نورم كقورو زخو لحد نجر ريبورت مقار راح ينيرو سلازي دما ريبورت جيرم جن نسوم ريبورت خساب زقورو 35 مسكونا اتم سراتي كوسدو زموزو نجر بدم سلاز فوتو اتزاد اليوم نبراتات بولتف كالعلو جميرم مجمريا نينكستيو جان كاعنكون المازن ستسرحت يارا قصيلو كبار مقايزتات
ናይ ሜሪ ሉዊዝ ናይ ኤምራልድ ናይ ክሳድ ሃብልን ናይ ሜሪ ኤምሊ ቲያራ ከምኡውን ናይ ሃብላትን መጋየፅታትን ስብስብ ሒዞም ብፍጥነት ክወፁ ጀሚሮም። እቲ ዝገርም ነገር ግን እቲ ብጣዕሚ ዝነኛን ዓብይን ዝኾነ ኣልማዝ ገዲፎም እዮም ከይዶም። እዚ ድሓር ክንምለሶ ኢና 9:38 ምስ ኮነ ማለት እውን ካብ ዝጅምሩ ድሕሪ 7 ደቓይቕ ዝሰረቕዎም ንብረታት ሒዞም ናብቲ ጽርግያ በፂሖም እዮም። ኣብ ሰዓት እዚ እዩ ድሕሪ ዝኹሉ ስርቆት ናይዞም ሰረቕቲ ምንቅስቓስ ክረአ ዝጀመረ። ኣብቲ ሙዚየም ዝነበሩ ጎብነይቲ እውን ዝካየድ ዘሎ ነገር ክቐርጹ ጀሚሮም። ካድሙ ብጣዕሚ ዝሸኮሉ ሰረቕቲ ድማ ናይ ነገስታት ዘውዲ ኣውዲቖም። ነገር ግን ተመሊሶም ከልዕልዎ ግዜ ይነበሮም። 9:40 ምስ ኮነ ድማ ኣዳልዮማ ዝነበሩ ስኩተር ወይ ድማ ሞተር ሒዞም ተሰዊሮም። ሕጂ እዞም ሰረቕቲ ካብዚ ከባቢ ክጠፍኡ ኣለዎም። እዚ ንምግባር ድማ ኣውሮፓ ምችውቲ እያ። ምናልባት እውን እቲ ነገር ክሳብ ዝዘሓል ኣብቲ ከተማ እውን ክጸንሑ ይኽእሉ እዮም። ናብቲ ሙዚየም ክንምለስ ከለና ንምርመራ ቦታ ንምሃብ ብዝብል ጎብናይቲ ወፂኦም እቲ ሙዚየም ክዕጾ ተገይሩ። ናይ ፈረንሳ ፖሊስ እውን ናብቲ ቦታ ከይዱ ምርመርኡ ጀሚሩ። ዝገደፍዎ ግራይንደር ጓንታትን ገዲፎም ዝሃደሙ ዘውድን ረኺቦም። ካብ ውስናት ሰዓታት እውን ነዚ ጉዳይ ሱሳ መርመርቲ ተመዲዮም። ኣብ ኩሉ መንገድታት እውን ፍተሻታት ተኻይዱ። ናይ ፈረንሳ ፖሊስ እዞም ተሰረቑ ዕንቁታትን ኣልማዛትን ንምክትታል ሙሉእ ሓይሉ ክጥቀም ጀሚሩ። ካብ ዝረኸብዎም ምንጭታት ተበጊሱ እውን እቶም ሰረቕቲ ዕድሚኦም ከባቢ 30 ዓመት ምዃኖምን ኣወዳት ምዃኖምን ክግምቱ ኽኢሎም። ነገር ግን እዚ ጥራሕ እቲ ነገር ክፍትሕ ኣይከኣሎን። እዚ ጉዳይ ብዝተደራጀው ወንጀለኛታትን ቅርሲ ብዝስብስቡ ግለሰባትን ተገበረ ኣይኮነን ነይሩ። እቶም ሰረቕቲ ናይ ጀማሪ ዝመስል መረዳእታ ሓዲጎም እዮም ወፂኦም። ንኣብነት ዲኤንኤ ኣብ ሓደ ካሜራታት እውን ተረኣዮም እዮም። ዝሃደሙሉ ስኩተር እውን ብካሜራ ዓይኒ ተረኣዩ። ናይዞም መርመርቲ ትኩረት ዝሰሓበ ግን ሓደ ነገር ነይሩ። ጥቅምቲ 19 ንሉቨር ሙዚየም ናይ ገንዘብ ድጋፍ ብዘይ ምግባሩ ናይ ሉቨር ሰራሕተኛታት ዝውክል ማሕበር ቅሬታ ከም ዘለዎ ዝገልጽ መግለጺ ኣውፂኡ ነይሩ። እቲ ዝተኻየደ ስርቆት እውን ኣብ ውሽጡ ብዘለዉ በዚ ነገር ዘሕጉሳት ብዘይኮኑ ሰራሕተኛታት ዝተቐነባበረ ክኸውን ከም ዝኽእል እውን እቶም መርመርቲ ስርቆት ተረዲእዎም። ስለዚ መጀመርያ ኣብቲ ሙዚየም ናይ ዝሰርሑ ስልክታት ምምርማር ጀሚሮም። ካብቲ ዝገበርዎ ምርመራ እውን ኣባላት ድሕንነት ናይቲ ሙዚየም ምስቶም ሰራሕቲ ተባሂሎም ተጠርጠሩ ሰባት ርክብ ከም ዘለዎም ዘርኢ ናይ ዲጂታል ፎረንስ መረዳእታ ረኺቦም። ካብ ዝተላዕሎም ብዝገበርዎ ምርመራ ድማ ኣባላት ድሕንነት ናይቲ ሙዚየም ኣቀማምጣን ኣሰራርሓን ዝሓዘ መረዳእታ እንቶም ሰራቕቲ ከም ዝሃቡ ክፈልጡ ክኢሎም እዮም። ድንገት እዚ ኩሉ ነገር ብፍጥነት ምግባሮም እውን እቶም መርመርቲ ዝበለፀ ርግፀኛታት ንክኾኑ ገይርዎም እዩ። ብተወሳኺ ድማ እቲ መረዳእታ ዝዎም ዝነበረ ሰብ ጥንቁቕ ኣይነበረን። መልእኽቲ ብኖርማል መሰጅ ዝቐብሎም ነይሩ። እዚ ድማ ነቶም መርመርቲ ብቐሊሉ ካብ ስልኪ ናይቲ ኣብ ውሽጢ ኮይኑ መረዳእታ ዝቐብል ዝነበረ ሰብ ሓበሬታ ንኽረኽቦ ክኢልዎም እዩ። ስለዚ ካብዞም ዝረኸብዎም መረዳእታታት ተበጊሶም ዝርዝር ተጠርጠርቲ ናይ ስርቆት ከቐምጡ እውን ክኢሎም እዮም። እዚ ዘረፋ ክካየድ ከሎ ብላዕላዊነት ዝመርሕ ዝነበረ ወይ ድማ ገዛእ ናይዞም ንብረታት ንምፍላጥ ካሊእ ዓብዪ ፈተና እዩ። ነገር ግን እቶም ብኣካል ዝሰረቑ ሰባት ስማርት ስልኪ ሒዞም ስለ ዝነበሩ ብቐሊሉ እንቅስቃሳቶም ብምክትታል ኣብ 6 መዓልትታት ጥራይ ካብቶም ተጠርጠርቲ ሓደ ናብ ኣልጄርያ ክሃድም ከሎ ኣብ መዕረፎ ነፈርቲ ቻርሌስ ዲጎሌ ክሕዝዎ ክኢሎም እዮም። ኣብቲ መዓልቲ እሱውን ካሊእ ተጠርጣሪ ነማሊ ክሃድም እንዳፈተነ ተታሒዙ እዩ። ኣብዚ ግን ሓደ ፀገም ነይሩ። ብናይ ፈረንሳ ሕጊ መሰረት ተደራጅዎ ወንጀል ምዃኑ ንምርግጋጽ 48 ክሳብ 96 ሰዓታት ጥራሕ እዮም ኣብ እስር ከጽንሑዎም ዝኽእሉ። ነገር ግን ብዝገበርዎ ምርመራ ብትክክል እንታይ ከም ዝተፈጠረ ክፈልጡ ኣይከኣሉን። ድሕሪ መዓልትታት ጥቅምቲ 29 ካብቶም ተጠርጠርቲ ሓደ ወንጀሉ ኣሚኑ። እቶም ዝተረፉ 4 ተጠርጠርቲ እውን ኩዕሶ ክሪኡ ከኣቱ ተራ ይጽበይሉ ኣብ ዝነበሩ ግዜ ተታሒዞም። ብጠቕላላ 7 ሰባት በዚ ጉዳይ ተጠርጢሮም ተታሒዞም። ካብቶም ተታሓዙ 3 ቀጥታ ኣብቲ ስርቆት ተሳተፉ እንትኾኑ 4 ድማ ነቲ ስርቆት ብምትሕብባር ተታሓዙ እዮም። ነገር ግን እቶም ሰረቕቲ ዋላ ይተሓዙ ተሰረቑ ንብረታት ግን ክርከቡ ኣይከኣሉን። ሓደ ናይ ከቢድ ወንጀል መርመርቱን እቶም ዝተሰረቑ ኣልማዛትን ዕንቁታትን ቶሎ ተዘይተረኺቦም ናይ ምርካብ ዕድሎም ዝነኣሰ ምዃኑ ኣቐዲሞም ሓቢሮም ነይሮም እዮም። ምክንያቱ ነዚ ስርቆት ብላዕሊ ኮይኑ ዝመርሕ ዘሎ ሰብ ነቶም ዕንቁታትን ኣልማዛትን በታቲኖም ክሸጥዎም ይኽእሉ እዮም። በዚ መልክዕ ድማ ክሳብ 40 ሚልዮን ፓውንድ ከውፅኣሎም ይኽእል እዩ። ኣቐዲመ ከም ዝነገርኩም እቲ ኣዝዩ ተፈላጥን ዝዓበየን ኣልማዝ ዘይወሰድሉ ምክንያቱን ተቆራሪፁ ብዙሕ ዋጋ ስለዘይወፅአሎም እዩ። ምናልባት ግን ሞናሊዛ ተሰሪቓ ድሕሪ 2 ዓመት ከም ዝተረኸበት ድሕሪ ግዜ እዞም ንብረታት ክርከቡ ይኽእሉ እዮም።
ንሎማዓንቲ ሒዘልኩም መጽኢ ዝነበርኩ ቪድዮ እዚ ይመስል ከምዚኦም ዓይነት ታሪኻት ንኽበጽሑኹም ነዚ ቻናል ሰብስክራይብ ብምግባር ቤተሰብ ይኹኑ ከምዚ ዓይነት ታሪኽ ምስማዕን ዝፈቱ መሓዛኹም እውን ሼር ምግባር ኣይትረስዑ ኢኹም ኣብዚ መጽኢ ቪድዮ ክሳብ ንራኸብ ተሓንቀኒ